صلوات سڀ سڪ سان پڙهو، عاشق نبيء جا گڏ ٿيو. صلوات سڀ سڪ سان پڙهو، عاشق نبيء جا گڏ ٿيو. دل جي توجه سان ٻڌو جلوو محمد مير جو. اندر عقيدت سان ڀريو، اندر عقيدت سان ڀريو، حسرت محبت گڏ ڪيو، پنهنجي تصور ۾ ڏسو جلوو محمد مير جو، صلوات سڀ سڪ سان پڙهو. هئي دل نشين چپ جي روش ۽ ٻول سارا پرڪشش، آواز ۾ گوراڻ هئي گفتار ۾ سرهاڻ هئي، هر لفظ مخرج ۾ چٽو، هر لفظ مخرج ۾ چٽو ۽ پر اثر ماکي مٺو، تقويم جو آ ترجمو جلوو محمد مير جو، صلوات سڀ سڪ سان پڙهو. بيشڪ وچولي شاندار، بدني بناوت رعبدار، ها زلف گهنڊيدار، ڪجهه جن ۾ اڇا ها وار، ڪجهه جاڙيون ڀرون پنبڻ ڊگها، سي سرس سونهارا هئا، رنگ ۾ گلابي ۽ اڇو جلوو محمد مير جو. صلوات سڀ سڪ سان پڙهو، صلوات سڀ سڪ سان پڙهو، عاشق نبيء جا گڏ ٿيو. صلوات سڀ سڪ سان پڙهو، عاشق نبيء جا گڏ ٿيو. پنهنجي توجه سان ٻڌو جلوو محمد مير جو، صلوات سڀ سڪ سان پڙهو. چهرو قريبن گول هو، هر انگ سندن انمول هو ۽ هئي ڊگهي سهڻي ڳچي ڇاتي برابر ويڪري، هٿ جي ترن ۾ ڳر ڀريل، معصوم اکڙيون نرم دل. هٿ جي ترن ۾ ڳر ڀريل، معصوم اکڙيون نرم دل. هٿ جي ترن ۾ ڳر ڀريل، معصوم اکڙيون نرم دل. سينگار جو آ فلسفو جلوو محمد مير جو. صلوات سڀ سڪ سان پڙهو، عاشق نبيء جا گڏ ٿيو. صلوات سڀ سڪ سان پڙهو، عاشق نبيء جا گڏ ٿيو. دل جي توجه سان ٻڌو جلوو محمد مير جو. صلوات سڀ سڪ سان پڙهو. ڳلڙن تي هئي ڳاڙهي چمڪ، ڇانيل سدا تن ۾ شفق. هلندا هئا جي وچ ٿرا، هوندا سڀن کان تيز هئا. ڏندان ها موتين مثل، ۽ مرڪ موهيندي هئي دل. ڏندان ها موتين مثل ۽ مرڪ موهيندي هئي دل. دل جي بتين ۾ ٻهڪندو جلوو محمد مير جو. صلوات سڀ سڪ سان پڙهو. خوشبو هيو جنهن جو پگهر، لب ۾ شفاعت جو اثر. خوشبو هيو جنهن جو پگهر لب ۾ شفاعت جو اثر روحاني پياسا گڏ ٿيا سي اڃ اجهائيندا هيا ڀرپور پيا ديدار ڪن ته به ٻن اکين سان ڇا ڏسن. الله آهي ڪو حضور جو عاشق جيڪو ٻئي هٿ بلند ڪري اڄ ته چئي سبحان الله صدقي نعرہ تڪبير شان سيدنا محمد مصطفي زنده باد تاجدار ختم نبوت زنده باد. خوشبو هيو جنهن جو پگهر، لب ۾ شفاعت جو اثر، روحاني پياسا گڏ ٿيا، سي اڃ اجهائيندا هيا، ڀرپور پيا ديدار ڪن ته به ٻن اکين سان ڇا ڏسن، ڀرپور پيا ديدار ڪن ته به ٻن اکين سان ڇا ڏسن، جو صاحب لولاڪ هو جلوو محمد مير جو. صلوات سڀ سڪ سان پڙهو، صلوات سڀ سڪ سان پڙهو، عاشق نبيء جا گڏ ٿيو. صلوات سڀ سڪ سان پڙهو، عاشق نبيء جا گڏ ٿيو. دل جي توجه سان ٻڌو جلوو محمد مير جو صلوات سڀ سڪ سان پڙهو ڳلڙن تي هئي اک جي سفيدي خوشنما ۽ ماڻڪي سرمئي صفا گڏ سرخ ڏورن دم بدم سينگاريا نبوي چشم هڪ رڳ ڀرن جي وچ هئي ڪاوڙ مهل هئي ڦڙڪندي هڪ رڳ ڀرن جي وچ هئي ڪاوڙ مهل هئي ڦڙڪندي ته به سر بسر هو جرڪندو جلوو محمد مير جو صلوات سڀ سڪ سان پڙهو عاشق نبيء جا گڏ ٿيو دل جي توجه سان ٻڌو جلوو محمد مير جو صلوات سڀ سڪ سان پڙهو ها مهر ڪلهڙن تي مڙيل هئي نبوت جي لڳل. ها مهر ڪلهڙن تي مڙهيل هئي نبوت جي لڳل ۽ هو طبيعت ۾ نرم سهراب مدني محترم ۽ هو طبيعت ۾ نرم سهراب مدني محترم جن جن ڏٺو حسن و جمال جن جن ڏٺو حسن و جمال ان تاب ڪيا ڪيئي حلال جن جن ڏٺو حسن و جمال ان تاب ڪيا ڪيئي حلال پيدا ڪندو آ ولولو جلوو محمد مير جو صلوات سڀ سڪ سان پڙهو عاشق نبيء جا گڏ ٿيو صلوات سڀ سڪ سان پڙهو عاشق نبيء جا گڏ ٿيو دل جي توجه سان ٻڌو جلوو محمد مير جو اندر عقيدت سان ڀريو حسرت محبت گڏ ڪيو پنهنجي تصور ۾ ڏسو جلوو محمد مير جو صلوات سڀ سڪ سان پڙهو.